تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 377. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، محمد موسوی، حسنعلی دفتری و منصور نریمان شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 377 تک‌نوازان.